مری اتحاد ءَ کوئٹہ ءَ ننداک ہلاس کنگ ءِ جار جتگ۔ اے درگت ءَ زہرشانی مچی ءَ گوں تران کنان ءَ مری اتحاد ءِ سیکرٹری جنرل جہانگیر مری ءَ گوشتگ کہ بازیاب بوتگیں زالبول ءُ چک آمیدگس ءِ دیما پیش کنگ بوتگ اَنت۔ مات ءُ جنک ءَ گوں جنسی زوراکی کنگ بوتگ۔ میڈیکل ءِ واستہ کوئٹہ ءَ دیم دیگ بنت۔ کوئٹہ ریڈ زون ءَ زہرشانی چارمی روچ ءَ برجاہ۔ بلوچستان ءِ سروزیر ماڑی ءِ نزیک ءَ ریڈ زون ءَ نشتگ۔ ریڈ زون بند کنگ بوتگ۔ خان محمد مری ءِ کہول ءِ آمیدگس ءَ پیش کنگ ءَ رند خان محمد مری ءِ کہول ءَ وتی دوہیں چکانی لاش زرتگ ءُ چہ ننداک جاہ ءَ شتگ۔ کوئٹہ ءَ آوار جتگیں ماہل بلوچ ءُ گار ءُ بیگواہیں مردمانی کہول ءِ مردم ننداک ءِ برجاہ دارگ ءِ جار جتگ۔ ایڈوکیٹ تنویر احمد ایدگہ کہولانی ہمراہی ءَ ننداک ءَ نشتگ۔ جعفر آباد ءَ بارکھان ویل ءِ ہلاف ءَ زہرشانی درشان کنگ ءُ روانک کشگ بوتگ۔ روانک ءَ ہواریں مردماں ویل ءِ ہلاف ءَ نعرہ ءُ اوگام جتگ۔ آیاں لوٹ کتگ کہ ویل ءِ ذمہ دار سزا دیگ بہ بنت۔ زالبولے ءِ لٹ ءُ کٹ کنگ ءُ آہانی لاشانی اے وڑ ءَ کم شرفی کنگ بژنی گپے۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ گوشتگ کہ خان محمد مری ءِ چکانی بازیاب بوگ جوانیں عملے۔ دلپدردیں ویل ءِ راستی ءُ محرکات زوت دیما آرگ بنت۔ ویل ءَ ہواریں ذمہ دارانی دزگیری ءَ ہچ وڑیں کوتاہی کنگ نہ بیت۔ چکانی بیگواہ بوگ ءِ سرا بازیں جست چست بوتگ اَنت۔ بارکھان ویل ءَ پد خان محمد مری ءِ بازیاب بوتگیں لوگی گرہناز ءُ آئی ءِ پنچ چک کوئٹہ ءَ سر بوگ ءَ جوڈیشل مجسٹریٹ ءِ آمیدگس ءَ پیش کنگ بوتگ اَنت۔ خان محمد مری ءَ گوں چکاں گند ءُ نند کتگ ءُ آئی ءِ چم ارسیگ بوتگ۔ موسمیاتی بدلی ءِ وزیر شیری رحمان ءَ گوشتگ کہ بارکھان ویل مئے چاگرد ءَ جستی نشان اِنت۔ ما کجام کرن ءَ نشتگیں کہ طاقتور ءَ پرائیویٹ جیل جوڑ کتگ؟ چک ءُ زالبول لٹ ءُ کٹ کنگ بنت ءُ آہانی لاش چات ءَ دور دیگ بنت۔ پوسٹ مارٹم ءَ دلپدردیں انکشافات دیما پیداک اَنت۔ گوادر ءَ آر سی ڈی کونسل ءِ چیردستی ءَ ہشتمی کتابانی میڑہ دومی روچ ءَ ہم برجاہ۔ مراگش ءَ جتائیں بنگپانی سرا سیشن بوتگ ءُ نامداریں سیاسی سروک، ادیب، دانشور ءُ زند ءِ ایدگہ پڑ ءَ سیادی داروکیں مردماں بہر زرتگ۔ گوادر ءَ جی ڈی اے ءِ نیمگ ءَ چاکر اعظم رند ءِ مجسمہ مک کنگ بوتگ۔ ڈائریکٹر جنرل گوادر ڈویلپمنٹ اتھارٹی ڈائریکٹر جنرل ءِ نیمگ ءَ چاکر اعظم رند ءِ مجسمہ مک کنگ بوتگ۔ چاکر اعظم بلوچ راجدپتر ءِ یک جوانیں جاہ ءُ مقامے ءِ واہندے۔ آ 1468 ءَ بگر داں 1565 عیسوی ءَ بلوچانی مزنیں سردارے بوتگ۔ قلات ءَ ٹرانسپورٹرانی جیڑہ 5 ماہ گوزگ ءَ پد ہم گیش ءُ گیوار نہ بوتگ۔ قلات ءَ بس اڈہ نہ بوگ ءِ سبب ءَ ٹرانسپورٹر اڑ ءُ جنجالانی آماچ اَنت۔ مسافرانی واستہ ودار جاہ ءُ لیٹرین ءِ انتظام ہم نیست۔ چرشی سبب ءَ مسافر ءُ ٹرانسپورٹر دوہیں پریشان اَنت۔ صحبت پور ءِ دمگ گورناڑی ءِ جاہمنند بلوچی لوک گشندہ واسو خان گاجانی بیران بوتگ۔ واسو خان شوگر ءُ ساہ نادراہی ءِ آماچ بوتگ۔ گوستگیں بازیں وہد ءَ اسپتال ءَ داخل بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ بلوچستان ءِ دیمروی بنجاہی سرکار ءِ اولی ترجیح اِنت۔ صوبہ ءِ دیمروی ءُ وشحالی ءِ واستہ ہمک وڑیں گامگیج زورگ ءَ تیار اِنت۔ دیمپانی بنجاہی وزیر خواجہ آصف ءَ گوشتگ کہ وہدے جج مئے سیمسر ءَ کاینت، گڑا ما ہم جست چست کنیں۔ سپریم کورٹ ءِ نیمگ ءَ سوموٹو کیس ءَ لہتیں جست چست بوتگ۔ ایشی ءِ اثرات استیں جاورانی ہمراہی ءَ آؤکیں وہد ءَ ہم منفی اثر دور دینت۔ تیوگیں راج سپریم کورٹ ءَ بہ نندیت ءُ اے جیڑہ ءَ گیش ءُ گیوار بہ کنت۔ مسلم لیگ نون ءِ راہشون ءُ پیسرگیں مزن وزیر شاہد خاقان عباسی ءَ گوشتگ کہ گچین کاری وہد ءِ سرا بنت ءُ گچین کاری ءَ تاخیر کنگ نہ بیت۔ ہما کس کیس ءَ پارٹی جوڑ کنگ بوتگ، آ ایراد کت کنت۔ سپریم کورٹ ءَ معاملہ چست کتگ۔ ناشرکاری گرودار آمید گس ءَ بنجاہی تہی کارانی وزیر رانا ثناء اللہ ءِ دزگیری ءِ وارنٹ شنگ کتگ۔ ناشرکاری گرودار آمید گس ءَ گجرات تھانہ انڈسٹریل ءَ رانا ثناء اللہ ءِ ہلاف درج کتگیں یک مقدمہ ءَ بنجاہی تہی کارانی وزیر ءِ ناقابل ضمانت وارنٹ شنگ کتگ۔ جیکب آباد ءَ بارکھان ویل ءِ ہلاف ءَ نیشنل پارٹی ءِ نیمگ ءَ زہرشانی درشان کنگ بوتگ۔ زہرشانی کنوک ءَ گوشتگ کہ یک سردارے ءِ پرائیویٹ بندی جاہ ءَ یک کہولے ءِ مردماں ہوار بازیں مردمے بندیگ کنگ بوتگ۔ یک زالبولے ءَ ہوار دو مردمانی لاش دور دیگ بوتگ۔